اے ویڈیو ءَ پہ شما ڈاکٹر علی دوست ءِ رجانک کتگیں کتاب مروارد ءِ ہشتمی بہر پیش کنگ بوہگا انت کہ اصل ءَ کتاب ءِ ششمی در انت۔ گوات باز تیز ات و آہانا سک جنجال کنگا ات۔ گوات ءِ تہا دنز، ریک و سنگ ہوار اتاں۔ جیونا و کینو وتارا شری سرا مانپوشتگ ات۔ گواتاں آزمان صاف کرتگ ات۔ تہارونکی ہر نیمگا تالان ات و آزمانا استال تامور اتاں۔ آ گوں ہیالداریا دیما جنزان اتاں۔ شہ میتگئے سر و پراں وتا دور کنانا کہ چو مبیت کہ وتی گزدپیئے کرا کسے واب انت و آہاں روگا بگندیت۔ شپاں میتگا بے تک و تواری بی و آ وہدا اگاں تہاریا کسے گندگ ببیت گڑا آ بے ہال نبی۔ کینو شہ آبادیئے کرا روان گوریچانئے نیمگا شت۔ آئیا شہ استالانی کمکا شمال درگہتگ ات و کچائیں دگئے سرا کہ کاہ و بوچانی نیاما ٹائرانی روگ و آیگ ءِ سببا جوڑ بوتگ ات و آ لاری ٹو ءِ نیمگا روگا ات۔ آ ہمودا ات، ہمودا کہ کراماتی، بزاں معجزاتی زال بی بی مریم ءَ داشتگ ات۔ کینو وتی دست ءِ ہما بہر کہ اودا جر بر نہ ات، اودا گوات ءِ تہا ہواریں کسان کسانیں سنگانی لگگا وش ات کہ اے وڑا آہانی پد زانگ نہ باں۔ شہ استالانی تاموریں روژنائی ءَ یک کسانیں راہے ودی بوتگ ات و کینو وتی پشتا آؤکیں جیونا ءِ توارا اشکنگا ات۔ آ گوں تیزیں گاماں بے تواریا دیما جنزگا ات و جیونا آئی ءِ رندا روگا ات۔ شہ بازیں زمانگا کینو یک چیزے مارگا ات۔ تہاروکی ءِ ترس و شیطان کہ شپاں گردیت، یکدم آئی ءَ یک وشی یے مارت۔ آئی ءَ وتی اندرا یک شیطانی سر و پرے مارت۔ شہ آئی ءِ سببا آ باز شیوار و ہترناک بوتگ ات۔ یک کوہنیں چیزے کہ آئی ءِ گوست ءِ مردمانی تہا زندگ بوتگ ات، آ ایشی تہا ہم استگ ات۔ گوات ایشی پشتا ات و استال رہشونی کنگا انت۔ گوات ہژگا ات و بوٹگ و درچکانا سرینگا اتاں۔ یک کہولے دیما جنزان ات، شہ کلاکاں یکیں وڑا نہ دگہ کسے گوست، نئیکہ کسے گندگ بو۔ رندا آئی ءِ راستیں نیمگا دم برتگیں و زردیں ماہ ودی بو۔ وہدے آ برز بوت، گڑا گوات بند بوت و ڈگار ہاموش۔ نوں آئی ءِ دیما یک کسانیں دگے ات کہ شہ رو آیا ودی بوتگا۔ گوات ءِ بند بوگ ءِ سببا نوں اشی ءِ سرا آئی ءِ پد ظاہر بنت انت، بلے نوں آ شہ میتگا باز دور شتگ اتاں، پری ہاترا بلکنا آہانی پدانی ارزش مہ بیت انت۔ کینو شہ ٹائرانی سببا جوڑ بوؤکیں نالی ءِ تہا گوں ہیالداریا روگا ات و جیونا آئی ءِ پشتا ات۔ یک مزنیں بیلگاڑی یے وہدے سہبا مہلا میتگ ءِ نیمگا روت، گڑا آہانی پداں الما لوڑینانا روت۔ آ دراہیں شپا شت انت، بلے آہانی رفتار ءِ تہا ہچ وڑیں کمی یے نیات۔ یک وارے کہ کویو ٹیٹو شہ وابا دریہ کرت، گڑا جیونا آرا شہ پشتا آورت و دیما داشت، دانکہ واب نہ کپت۔ آرا ساسار گرائینگ ءِ جہد کرت، بلے شپ ءِ شیطان آہانی رندا ات۔ درچک و بوٹگانی تہا جنگلی کچکاں برے گریت و برے کندتش۔ بومانی تیزیں تواراں آہانی سر ءِ ہوش برت۔ یک برے مزنیں جناوری ءِ تچگا گوشئے ڈگار چنڈینت و کینو یکدم وتی مزنیں کارچا زرت و وتی رکینگ ءِ واستا دلجم بوت۔ مروارد ءِ موسی کینو ءِ واستا سوبمندی ءِ مستاگ جوڑ بوتگ ات۔ وہدے کہ کہول ءِ ہاموشیں سوت آئی ءِ چیرا چیر ترتگ ات و آہانی گام دیما جنزان اتنت۔ آہاں دراہیں شپا سفر کرت۔ اولی سہبا کینو یک انچیں جاگہے درگیت کہ اودا آہاں دراہیں روچا چیر بوہگی ات۔ آ جاگہ شہ دگا نزیک ات۔ یک کسانیں ہندے کہ بلکنا آ آسکانی جاگہ ات و اے جاگہ شہ ہشکیں درچک و کاہ و بوچاں پیلویا چیر ات۔ وہدے کہ جیونا نشت و گونڈو ءِ ہیالداری کرت، گڑا کینو پدا دگ ءِ سرا شت۔ آئی ءَ یک درچکے شاہڑے پروشت و وتی پد لڑینتنت و پدا اولی برمش گوں آئی ءَ یک ویگنی ءِ توار اشکت و یک دم شہ دگا دور ات و یک دو پہیا والائیں بیلگاڑی یے روگا دیست و وہدے آ شت و گندگ نہ بوت، گڑا آ پدا دگ ءِ سرا آت و شہ پہیا آ جوڑ بوؤکیں نالی چارت کہ پادانی نشان لڑتگ انت۔ آئی ءَ یک وارے پدا وتی پد لڑینتنت و جیونا ءِ کرا شت۔ آئی ءَ کینو ءَ مکئی ءِ نرمیں کیکے دات کہ آرا اپولونیا ءَ داتگ ات۔ پدا آ کمے وپت، بلے کینو فرش ءِ سرا نشت و ڈگار ءِ چارگا لگت۔ آ مورینکانی روگ و آیگا چارگا ات کہ آئی ءِ دیما آہانی یک کسانیں قطارے ات۔ پدا آہانی دیما آئی ءَ وتی پاد ایر کرت، بلے آہاں آئی ءِ پاد ءِ سرا لگانا و کپانا وتی سفر برجاہ داشت و کینو وتی پاد ہما وڑا ایر کرتگ ات و آہانی سفر ءَ را چارگا ات۔ روچا گوں وتی گرمی ءَ ہوار ٹک دات۔ اے وہدا آ خلیج ءِ نزیکا نہ اتنت۔ گوات ہشک و گرم ات۔ پرے ہاترا شہ درچک و بوٹگاں وشیں بوئے تالان بوت و وہدے کہ جیونا پاد اتک، آ وہدا روچ باز برز ات۔ کینو آرا ہما گپ گوشتنت کہ شہ آہاں و ساریا سہی و سرپد ات۔ شہ اے درچکاں وتا دور بدار، آئیا اشارہ کرت و گوشت، ایشرا دست مجاں، پرچا کہ اگاں تو ایشرا دست جا و پدا وتی چماں جت، گڑا کور بئے و شہ اے درچکاں ہوں وتا دور بدار کہ شہ ایشیا شیرگ درآیگا انت۔ بچار چوش کہ اودا انت۔ پرچا کہ تو اگاں ایشرا پروشت، گڑا شہ ایشیا سہریں آپے در کئیت انت کہ آ بدبختی ء نشان انت۔ آئی ء وتی گردن سرینت و کمیں بچکندتی۔ شہ اے گپاں آ ساریا سرپد ات۔ گڑا آ مئے پشتا کایاں؟ جیونا ء جست کرت۔ تو چے گوشے، آ مئے پٹ و لوٹ ء جہدا کننت؟ آ ضرور جہد کننت۔ کینوا پسو دات۔ ہر کس کہ مارا درگیجیت، آ مرواردا برنت۔ ہاں، آ الم جہد کننت۔ جیونا ء گوشت، بلکنا گراک راست ات کہ مروارد بیکار انت، بلکنا اے مئے رد پہمی انت۔ کینوا مروارد در کت، آئیا آرا داں آ وہدا روچ ء برمشانی دیما ایر کرت، تانکہ چم سچگا نہ لگتنت۔ نہ، آئیا گوشت، آ ایشرا دزگا کدی جہد نہ کرتگ ات، اگاں اے بیکارینے بوتیں۔ تو زانے کہ تئی سرا کئے ارش کرتگ ات؟ اے گراک اتنت؟ من نزانی، آئیا گوشت، من آہانا ندیست۔ آئیا مروارد چارت، گوشت، ما ایشرا بہا کنیں و پدا تپنگے زوریں۔ آئیا ترپوکے تپنگ دیست، بلے ڈگار سرا کپتگیں جون ہم دیست کہ شہ آئی گٹا سہریں ہون درآیگا اتنت۔ آئیا یکدم گوشت، ما یک مزنیں چرچے آروس کنیں۔ پدا آئیا مروارد ء اندرا جیونا ء ٹپییں دیم دیست کہ شپا کپان و پادا آیان روگا ات۔ مئے زہگارا وانگ لوٹیت۔ آئیا گوں جوش و جبزگا گوشت و مروارد ء تہا کوئی و ٹیٹو ء دپ و دیم اتاں کہ زنڈ و زبر اتاں۔ کینو وتی مرواردا پدا وتی گدانی تہا ایر کرت۔ مروارد ء موسیک ڈولداریں وڑیا تالان بوت، گوں آئیا شیطانی موسیک ہوار ات۔ گرمیں روچ گلزمینا سوچگا ات، پرے ہاترا کینو و جیونا درچکانی ساہگا اتنت۔ یک کسانیں بہوریں جنجشکے سٹ و بال کنانا ساہگا اتک و نشت۔ چہ روچ گرمیا کینو وتی چمانی سرا وتی ہیٹ ایر کرتگ ات و کمبل وتی دیم سرا، تانکہ شہ مکسکاں وتا رکینت بکنت و پدا آ وپت۔ بلے جیونا نہ وپت۔ آ چو بت ء ڈولا ہاموش ات۔ آئی ء دیم کہ کینوا ء جتگ ات، دنینگا گوات گپتگ ات و زنوک ء ٹپ ء سرا مزن مزنیں مکسک گردگا اتنت۔ بلے آ چو چوکیداری ء وڑا شیوار نشتگ ات و وہدے کہ کویو ٹیٹو شہ وابا پاد ات، گڑا آئیارا آ وتی دیما ڈگار ء سرا واپینت و آرا چارگا لگت۔ زہگ وتی وڑا گوں گوں کنانا بچکندگا ات۔ جیونا ہم بچکندت۔ پدا آئیا شہ ڈگارا یک کاہے زرت و زہگارا کلکلی کنگا لگت۔ پدا آئیا شہ ہما رزانا کہ گوں وتا آورتگ اتی، آئی واستا آپے در کرت۔ کینو دنیگا واب ات، آئیا واب تہا کوکار کرت و آئی دست گوشے مڑگ وڑا چست بوت و پدا یکدم پاد اتک و نشت۔ آئی چم گوات گپتگ اتنت۔ اے چی یے؟ جیونا ء جست کرت۔ اش، آئی ء گوشت۔ تو وابے گندگا ات ئے، بلکنا، بلے آ بے تاہیر ات۔ وہدے جیونا آرا کارن کیکے دات، گڑا آ جایانا چیزے اشکنگا ات و آ بے تاہیر و ترسگا ات۔ آئیا شہ وتی کوپگئے سربرا چارت، آئیا وتی مزنیں زہم چست کرت و آئیا زہ چارت۔ وہدے کویو ٹیٹو ڈگار سرا گاں گوں بنا کرت، گڑا کینوا گوشت، ایشرا چپ کنائین۔ آخر چہ گپے؟ جیونا ء جست کرت۔ من نزانی۔ آئی ء پدا اشکت، آئی ء چمانی تہا غیر مہذبیں روژنائی ات۔ پدا آ گوں ہاموشیا پاد اتک، اوشتات و کمپ بوانا جنزان بوت۔ آ شہ درچک و دارانی نیاما دگہ نیمگیا روان ات، بلے دگ ء سرا نہ شت۔ آ کنٹگاں پریں درچکانی تہا شت و ہما راہا را چارت کہ شہ اودا اتکگ ات۔ پدا آئیا آہانا ہما راہ ء سرا روگا دیست۔ آ باز ترست۔ آ کمپ بوت۔ آئی ء یک کپتگیں درچکے ء شاہڑی ء پشتا سرک کرت و چارت، آ سئے مردمانا گندگا ات۔ دو مردم پادان اتنت، وہدے کہ یکے اسپ ء سرا ات۔ آئی ء زانت آ کئے اتنت و سرا تاں پاداں آرا سردیا گور جت۔ آ دوئیں پادانیا روکیں مردماناں اوں دیست کرت کہ وتارا کمپ کرتگ اتش۔ اودا نوں یک مردمے اوشتات و ڈگار ء سرا چارگا لگت۔ دومی اوں آئی ء کرا آتک۔ آ مردم پدگیر اتنت۔ آ کوہی سنگانی سرا میش ء پدانی نشانیاں زانت کرتنت۔ آ شکاری ئیں کچکانی وڑا شیوار اتنت۔ ادا بوت کنت کہ آئی و جیونا شہ لاری ء جوڑ بوؤکیں نشاناں ڈنا وتی گام ایر کرتگ اتنت و اے مردم، اے پدگیر و آہانی رندا آؤکیں مردم اے پداں بگندنت، کاہ و ریک ءِ سرا پدانی نشاناں بگندنت۔ آہانی پشت ءَ یک سیاہچکیں مردمے اسپ ءَ سوار ات۔ کمبل ءَ آئی ءِ پونز چیر داتگ ات۔ اسپ ءِ زین ءِ سرا اے نیمگ و آ نیمگ ءَ ایریں تپنگ شہ روچ ءِ برمشاں ترپگا ات۔ کینو چو درچک ءِ شاہڑا بے سیک کپتگ ات۔ آ دم اوں کرار کرارا کشگا ات۔ آئی ءَ وتی چم ہمودا شانک داتنت کہ اودا آئی ءَ وتی پد لڑینتگ اتنت۔ بوت کنت صاف کرتگیں نشان آئی ءِ واستا مستاگے جوڑ مہ باں۔ آئی ءَ پدگیراناں زانت، اے دمگاں ادا شکار باز کم ات۔ آ ہمدا بوتاں، پرچا کہ آہاں پشت ءَ روگ ءِ بود استگ ات و آہاں درگہت و شکار کرت۔ آ جناورانی وڑا کمب بووانا پدانی نشان درگہتنت، وہدے کہ اسپ والا مردم ودار کرتگ ات۔ پدگیراں کمے وشی درشان کرت، چوش کہ کچک شہ چیزے ءِ گندگا کننت۔ کینو وتی زہم زرت و تیار بوت۔ آئی ءَ زانت کہ چے کنگی انت۔ اگاں پدگیراں آئی ءِ ساپ کرتگیں پدانا درگہت، گڑا آ اسپ سوار ءِ سرا ارش کنت و آئرا کشگا رند آئی تپنگا پچ گیپت۔ اشی ءَ ابید آئی ءِ کرا دگہ ہچ وڑ نیست ات۔ و وہدے سئیں دگ ءِ نزیک نزیکا بوتنت، گڑا کینو شہ سوچکیں سینڈل ءَ کسان کسانیں کڈ جت، تانکہ بید توارا دور بجنت و آئی ءِ پاد مہ لگوشنت۔ آ شہ کپتگیں شاہڑی ءِ پشت ءَ زیات گندگا نہ ات۔ جیونا چیریں جاگہے ءَ اسپ ءِ سرمبانی توارا اشکنگا ات و کویو ٹیٹو اوں کمے بے تاہیر بوگا ات۔ آئی ءَ آرا کٹا کرت و شال مانپوشانا شیر وارینگا لگ ات۔ اے پیما آ ساسار گپت و ہاموش بوت۔ پدگیر وہدے نزیک اتکنت، گڑا کینو ایوکا آہانی سر و اسپ ءِ ٹانگ دیستنت۔ آئی ءَ دیست کہ آہانا کانٹ ڈولیں سکیں بوٹ پادا انت و آہاں اسپیتیں کوہنیں جر گورا انت۔ آ شہ اسپ ءِ زینا درآؤکیں توارا اشکنگا ات۔ پدگیر کینو ءِ ساپ کرتگیں جاگہا اوشتاتنت و شری ءِ سرا چارگا لگتنت و اسپ سوار اوشتات۔ اسپا وتی سر چست کرت و آئی ءِ لگام زبان ءِ چیرا گوں دنتاناں لگت۔ شہ اشی ءِ سببا اسپا گوشئے بد برت و دگہ وڑ بوت۔ پدا پدگیر چرتنت و اسپا را شری ءِ سرا چارگا لگتنت۔ آہاں آئی ءِ گوش اوں چارتنت۔ کینو وتی دم بند کرتگ ات، بلے آئی ءِ پشت، دست و پاد دراہ درد کنگا اتنت و آئی ءِ برز ءِ لنٹ ءِ سرا ہید ءِ ترمپ گندگ بوگا اتنت۔ پدگیراں داں دیراں دگ ءِ سرا چارت و پدا مدان مدانا وتی دیم ءِ ڈگارش چارت۔ برے آ اوشتاتاں، برے شری ءَ جاگہش چارت، برے ہلو ہاپی اش کرت۔ آ پدا کاینت، کینو ءَ زانت۔ آہاں ہرچی شری ءِ سرا چارتنت۔ آ اوشتاتنت و آ زوت یا دیرا آئی ءِ چیر داتگیں نشانانی پدا واتر کاینت۔ آ کمے پشتا بوت و وتی پدانی لڑینگ ءِ ضرورتی اوں نہ مارت و اے پیم کرتی ہم نہ کت۔ پرچا کہ آہاں اودا کسان کسانیں بازیں نشانے یلہ داتگ ات، چوش کہ درچکانی پرشتگیں شاہڑ، پدانی نشان و شہ وتی جاہا ٹگلتگیں سنگ و دگہ۔ نوں کینو مزنیں ترسی آماچ ات۔ جاگہے تچگ و روگ ءِ بیم ءَ پدگیر آرا الم درگیجاں، آئی ءَ اے گپ زانتگ ات۔ نوں چیر بوگ ءِ ہچ جاگہ نیست، ابید چہ تچگ و روگ ءَ۔ آ گوں شیواری و بے تک و تواری ءَ شہ دگ ءِ کرا ہما جاگہ ءَ شت کہ اودا جیونا چیر ات۔ جیونا ءَ گوں حیرانگی آرا چارت۔ پدگیر، آئی ءَ گوشت، بیا۔ پدا آ ناامیتی و لاچاری آماچ بو، آئی ءِ دیم سیاہ ترت و آئی ءِ چمانی تہا ملوریا مانشانت۔ بلکنا من وتارا آہانی دستا بداتین ات۔ جیونا یکدم اوشتات و وتی دست کینو ءِ کوپگا ایر کرت۔ مروارے تئی کرا انت، آئی ءَ گوں پژمردگیں توارا گوشت۔ تو چے گوشئے، آ ترا زندگا برنت؟ و گوشت کہ آہاں مروارے دزتگ۔ کینو وتی دست جرانی ہما جاگہا برت کہ اودا آئی ءَ مروارے چیر داتگ ات۔ آ ایشرا برنت، آئی ءَ گوں نزوریں توارا گوشت۔ بیا، جیونا گوشت، بیا۔ وہدے آئی ءَ ہچ نہ گوشت، گڑا آئی ءَ گوشت، تو چے گوشئے، آ منا زندگا یلہ دیانت و اے گونڈوا ہمدا زندگا یلہ دیانت؟ جیونا ءِ گپ آئی ءِ مجگا نشتنت۔ گوں تہلیں بچکندے آئی ءِ چمانی تہا بیمناکی پدر ات۔ بیا، آئی ءَ گوشت، ما کوہانی سرا رویں، بوت کن ما وتارا شہ آہاں رکینت کرت بکنیں۔ آئی ءَ وتی بیگ و آپ ءِ رزان زرتنت کہ آہانی مڈی اتنت۔ کینو ءِ چپیں دست ءَ یک بنڈے ات، وہدے کہ راستیں دست ءَ مزنیں زہم۔ آئی ءَ کاہ و بوچاناں اینگو آنگو کنان ءَ جیونا ءِ ہاترا راہے پچ کرت و پدا کوہ ءِ نیمگ ءَ روگا لگتنت۔ آ شہ مشکلیں جاوراں درآیگ ءِ جہدا ات۔ کینو ءَ وتی پد و دگہ نشانانی لڑینگ ءِ کوشست نہ کرت۔ آ سنگ و درچکانی تاکاں اینگو آنگو کنان ءَ دیما جنزان بوت۔ روچ ءِ گرمی ہمینکا زیات ات کہ درچک و داراں ہوں چیہال جت، بلے دیما پچیں سنگی کوہ ات۔ کوہنیں سک و سنگاں درتکگیں آزمان ءِ دیما مک ات۔ کینو یک برزیں جاہے ءِ نیمگا تچگا لگت، چوش کہ کساس دراہیں جناور ترس ءِ وہدا انچش کننت۔ اے ڈگار باز ہشک و شہ آپا زبہر ات۔ اودا ناگ پہتی ءِ کسانیں درچک رستگ اتنت کہ اشانی تہا آپ جم کنگ ءِ بود بیت انت و اشانی روتگ شہ ڈگار ءِ جہلا نکی ءَ نمبی ءَ چکاں۔ پادانی چیرا ڈگار نہ بلکنا پرشتگیں سنگ اتنت، بلے چپ و چاگردا آپ بیگواہ ات۔ ہمے سنگانی نیاما کنٹگ ءِ ڈولیں ہشکیں کاہ اتنت۔ اے ہمے وڑیں کاہے ات کہ شہ کمیں آپا پدا سبز بیت انت۔ ڈگار ءِ لولکاں آہانی زیان ءِ واستا گوشے لانک بستگ ات۔ برے برے کرگوشک آہاں دیست و آ جست انت۔ اے ویرانیں جاہا سک گرمی ات، وہدے کہ دیم ءِ سنگی کوہ سرد و وش اتکا ساڑی ات۔ کینو تچان ات و آئی ءَ زانت کہ چے بوہگی انت۔ دگ ءِ آشکا پدگیر زانتنت کہ آہاں راہ تاب داتگ ات و واتر بنت و کیاس کننت و آ زوت جاگہ درگیج انت کہ ہمودا کینو و جیونا چیر اتنت۔ شہ اودا پر آہاں ارزان بیت۔ اودا کسان کسانیں سنگی ٹکر، کپتگیں درچکانی تاک و پرشتگیں درچکانی شاہڑ و ہما جاگہ کہ اودا پاد لگوشتگ اتنت، دراہیں ہالاں دیانت۔ کینو وتی ذہنا آہاں دیست کرت۔ گوں جوش و جبزگا و آہانی پشتا سلاہ بندیں اسپ سوار۔ آئی ءِ کار گڈسرا بی، آ آہاں واتریا نئیلیت۔ اے وہدا شیطانیں موسیک کینو ءِ گوشاں کر کنگا ات۔ آئی ءِ لہرا کچک ءِ گریوگ ءِ ڈولا گرم و مار ءِ پوشگ ءِ وڑا ات۔ اے ساہتا آ زیات تیز و نہ ات، بلے زہرناک ضرور ہست ات کہ آئی ءِ لہرا دل ءِ سرا لگگا ات۔ نوں برزا روگ بنا بوت۔ وہدے اے پیم بوت، مزن مزنیں تلانک اتکنت۔ کینو ءَ وتی کہول و پدگیرانی نیاما دوری گیش کرت۔ اولی برزگا رند آ دم کشگا اوشتاتنت۔ آ یک مزنیں سنگے ءِ سرا لک کپت و ترپوک دیوکیں آبادی ءِ سرا وتی چمی شانک داتنت، بلے آئی ءَ وتی دژمن نہ دیستنت۔ داں اے حدا کہ آرا برزیں اسپ سوار اوں گندگا نیات کہ کسانیں درچکانی تہا روگا ات۔ جیونا یک تلانکی ءِ ساہگا اتک و نشت۔ آئی ءَ آپ ءِ بوتل کویو ٹیٹو ءِ دپا دات۔ آئی ءَ گوں وتی ہشکیں کسانیں زبان ءَ آپ ورگ بنا کرت۔ وہدے کینو پدا ات، گڑا آ آہانی سرا چمشانک داتنت۔ آئی ءَ دیست کہ آ آئی ءِ پادانی ٹپا و شہ سنگ و کنٹگاں ودی بوؤکیں کسان کسانیں ٹپاں چارگا انت، پمیشکا جیونا آئرا گوں اسکرٹا چیر دات۔ ایشی ءَ رند آئی ءَ آپ ءِ بوتل کینوا دئیگ لوٹت، بلے آئی ءَ وتی سر سرینت۔ جیونا ءِ چم دمبرتگیں دیم ءِ سرا ترپگا اتنت۔ کینوا ءَ وتی ہشکیں لنٹاں گوں زبان ءَ تر کرت۔ جیونا آئی ءَ گوشت، من دیما رویں و تو چیر ببو۔ من آہاں کوہ ءِ تہا رد دئیں۔ وہدے آ مردم دور باں، گڑا تو گوریچان ءِ نیمگا لوریٹو یا سنٹارو سالیا ءَ برو۔ آئی ءِ رندا اگاں من گیگ و گور بوتوں، گڑا تئی نیمگا کائیں۔ بس ہمے راہ پش کپتگ۔ آئی ءَ داں ساہتی ءَ آئی ءِ چمانی تہا چارت و گوشت، نہ، ما گوں تو کاہاں گوں۔ من ایوکا تیزتر شت کناں، آئی ءَ گوشت۔ تو اگاں گوں من کائے، گڑا اے گونڈو ءِ رکینگ زیادہ مشکل بی۔ نہ، جیونا ءَ گوشت۔ ترا ہما وڑ کنگی انت کہ من گوشگا اوں، ہمے عقلمندی انت و منی واہش ہم، کینوا ءَ گوشت۔ نہ، جیونا ءَ گوشت۔ پدا جیونا ءِ دیم ءِ سرا نزوری ودی بوت، آئی ءِ سبب ترس یا گڑ و منج ات و اودا دگہ ہچ نہ ات۔ آئی ءِ چم باز روژنا اتنت۔ پدا آئی ءَ وتی بے وسی ءَ وتی کوپگ سرینتنت، بلے شہ جیونا آرا طاقتے الما رست۔ دنیگا دیر نہ گوستگ ات کہ پدا بیمے تالان بوت۔ وہدے شہ کر و کشے جاگہاں کوہانی نیمگا لک کپگ بہ بیت، گڑا گوں باز تیزیا بدلی آیان کنت۔ نوں باز مزنیں دراجیں سنگ و جمپ اتنت کہ آئی ءِ نیاما باز جہلیں کنڈ اتنت۔ کینو کنڈ و بیٹیں پچیں تلانکانی کرا روان ات۔ آئی ءَ زانت کہ وہدے پدگیر راہاں رد کننت، گڑا آہاں دو وار راہ ءِ درگیجگا وہد لگیت۔ پری ہاترا کوہ ءِ سرا سیدھا و تچکائی نہ روت، بلکنا چپ و چوٹ روت انت۔ برے برے آ جہلا زربار ءِ نیمگا شت و چیزے نشان جوڑ کنگا رند پدا شپادا کوہ ءِ نیمگا شتگ ات۔ نوں راہ کنڈ و بیٹ ات، پمشکا کمکے روگا رند آ ہیسک و ہمپاں بوتگ ات۔ روچ کوہ ءِ نیمگا جہل بوتگ ات و کینو کوہ ءِ ٹل ءِ ساہگ ءِ نیمگا روان ات۔ اگاں اے جاگہ آپ بوت کرت، گڑا ہمدا بوتگ ات۔ آ دیست کرت، بلے کہ دور بہ بیت و اگاں کوہ ءِ ردا راہے بوت، گڑا شہ ہمے ٹل ءِ جہلانکیا بی۔ ادا ہترہ ہم ہست ات۔ پدگیر وت ہوں زانت کرت، بلے آپ ءِ ہالییں بوتلا فکر کنگ ءِ موہ نہ دات و وہدے روچ برکت بوت، کینو و جیونا ءَ ہما ٹل ءِ سرا لک کپگ ءِ جہد بنا کرت۔ بہوریں سنگاں گوں کوہ ءِ برزی ترسناکیں ٹل کہ آئی ءِ سنگانی تہا کسان کسانیں ٹنگ اتنت، آہانی تہا بدتگیں برف داں گرمیاں استگ اتنت و برے برے ہلاس بوان ءَ ہشکیں تلانک جوڑ بوتگ اتنت کہ اودا سوس جم بوتگ ات، بلے مدامی اودا سردیں و صافیں آپ تتکگ ات۔ وہدے ہئور ءِ گرد بوتگ ات، گڑا شہ کوہ ءِ ٹل ءَ گوں تیز و اسپیتیں آپ ءَ جہل ءَ رتکگ ات، بلے کساس مدامی تنکیں آپ ءِ رچگ برجاہ بوتگ ات۔ اے یک جاگہے جم بوان ءَ 100 فٹ جہل ءَ کنڈے ءِ تہا شتگ ات۔ ہمے پیما شہ اودا جہل ءَ پدا جہل ءَ روان آئی ءِ رند بیگواہ بوتگ ات۔ پدا اودا برتگیں کوہ ءِ سبب ءَ زیات پشت نہ کپیت، پرچا کہ ہمک وار شہ ادا ہشکیں ڈگار ءِ سرا رچان ءَ پد ہشکیں کسانیں درچکان ءَ اوں ناہچ نہ کنت۔ جناور شہ بازیں میلاں دور ہمے کسانیں جاہ ءَ جم بوتگیں آپ ءِ ورگ ءَ کاہنت۔ بہوریں جنگلی پشی، گوریچانی امریکہ ءِ جناور و مشک دراہ آپ ءِ واستا کاینت۔ بالی مرگ کہ دراہیں روچ ءَ درچک و دارانی تہا انت، بلے شپ ءَ ہمے تالاپ ءِ کرا کاینت و وتی تنا پروشنت۔ ایشی ءَ ابید آ کسانیں درچک و بوٹگانی زند ءَ گیش کننت۔ جنگلی انگور، وشرنگیں پل، دراجیں کاہ و دگہ تہرانی۔ و تالاپ ءِ اندرا پگل، دومی آپی جناور و سرکک، ٹوٹی و دگہ گندگ باں۔ ہما دراہیں چیز کہ آہاں گوں آپ ءَ مہر بی، آ اودا کاینت۔ پشیاں وتی شکار رسیت و آ شہ ہمے تالاپ ءِ آپ ءَ آہانی دنتان صاف بینت۔ کسان کسانیں تالاپ زند ءِ سبب جوڑ بینت و شہ آپ ءِ سبب ءَ کوش جاہ ہم۔ روچ شہ سنگیں کوہ ءَ گوستگ ات، وہدے کہ کینو و جیونا بازیں جد و جہد ءَ رند ءَ آپ ءَ رستگ اتنت۔ شہ اے جاگہ ءَ آ روچ جتیں میدانی ہند و سبز رنگیں دوریں خلیج ءَ دیست کرت۔ آہاں تاں ادے آیگ ءَ باز دم برتگ ات۔ جیونا کونڈاں کپت و چہ درستاں ساری کویٹیٹوئی دپ و دیم ششتنت۔ پدا بوتلی شہ آپ ءَ پر کرت و آرا وارینتے۔ زہگ ءَ باز دم برتگ ات و بدحال ات، آ گریوگ ءَ لگت۔ دانکہ جیونا آرا شیر نہ وارینتگ ات۔ پدا آئی ءِ کٹ ءَ کمیں ساسار گپت۔ کینو داں دیراں گپڑے آپ وارت و وتی تن پروشت۔ آ شہ آپ ءَ دور بوت و وتا آرام دیان ءَ جیونا ءَ چارگ ءَ لگت کہ زہگ ءَ را شیر دئیگ ءَ ات۔ پدا آ پاد اتک و ہما جاہ ءَ شت کہ اودا آپ اتکگ ات و آ جاہی شری سرا چار و تپاس کرت۔ یک جاہے چیزے گند نہ آ سرد و سکٹ بوت و اوشتات۔ آئی ءَ جہل ءَ دو پدگیر دیستنت۔ آ کسان کسانیں ٹک یا مورینک ءِ وڑا لگتنت کہ آہانی پشت ءَ یک مزنیں مورینکے ات۔ جیونا چک جت و چارت، آئرا آئی ءِ ڈڈیں پشت گندگ ءَ ات۔ آ چنکس دور انت؟ آئی ءَ کرار کرار ءَ جست کرت۔ آ تاں بیگاہ ادا سر بنت، کینو گوشت۔ آئی ءَ کوہ ءِ کنڈانی نیمگ ءَ چارت کہ شہ اودا آپ جہل ءَ کئیت انت۔ مارا روبرکت ءِ نیمگ ءَ روگ لوٹیت، آئی ءَ گوشت و آئی ءَ کنڈانی پشت ءَ سنگان ءَ چارت۔ شہ آئی ءَ 30 فٹ برز ءَ شہ آپ ءِ سبب ءَ کہ کسان کسانیں گار جوڑ بوتگ اتنت، آہان ءَ دیست۔ آئی ءَ وتی سلیپر کشت و سنگانی سرا لک کپگ بنا کرت۔ آئی ءَ گارانی تہا چارت، آ لہتیں فٹ جہل اتنت، بلے پشت ءِ نیمگ ءَ کمیں تلشت اتنت۔ کینو شہ درستاں مستریں گار ءِ تہا دور کرت و وپت۔ آئی ءَ زانت کہ شہ ڈن ءَ آئرا کس نہ گندیت۔ آ زوت پدا جیونا ءِ کرا شت۔ تو اودا برو، بوت کنت آ مارا اودا درگہت مکناں۔ بید شہ جستی ءَ آئی ءَ آپ ءِ بوتل شری سرا پر کرت و پدا کینو آئرا برزا تاں گار ءَ لک کپگ ءَ کمک کرت۔ وردن و ورگ و ایدگہ چیز آئرا برزا دستا داتنت۔ جیونا گار ءِ دپا نشتگ و آئرا چارگا ات۔ آئی ءَ دیست کہ کینو ریک ءِ سرے پد و نشان لڑینگ ءِ جہد نہ کرت، بلکنا وت ہوں جنگلی انگور و درچکانا لگت دیانا برزا لک کپت۔ کساس 100 فٹ برزا روگا رند آ پدا جہلا ات۔ آئی ءَ شری ءِ سرا گار ءِ راہ ءَ را چارت کہ راہ ءِ دگہ نشانے و نیست و پدا رندا لکپانا گار ءِ تہا جیونا ءِ کرا اتک و رست۔ آ وہدے برزا رونت، گڑا ما زوتاں زوت جہلا پدا میدانی ہندا رویں۔ منا بس ہمے ترس انت کہ گونڈو گریوگا مہ لگیت، تو ہیال بکن کہ آ مگریت۔ آ نگریت، جیونا ءَ پسو دات و آئی ءِ زہگ ءِ دیما وتی دیم آورت و آئی ءِ چمانی تہا چارگا لگت۔ زہگاں اوں آرا چارت۔ آ زانت و پہمیت، جیونا ءَ گوشت۔ کینو گار ءِ راہ ءِ دپا نشت۔ آ کوہ ءِ سبزیں ساہگا چارگا ات کہ آ کاہ بوچ ءِ میدان و ویرانگاں امبازانا تاں خلیجا روگا ات۔ پدگیرانا آیگا مزنیں وہدے لگتگ ات۔ انچوش زانگ بوت کہ آ پیمیں پد و نشان کہ کینوا یلہ داتگ ات، آئی ءِ سببا آ سربتگ بوتگ اتنت۔ آ وہدے کسانیں تالاپ ءِ کرا رستنت، گڑا کمیں تہار بوتگ ات۔ آ وہدا آ سئیں پادان اتنت، پرچا کہ اسپا گڈی برزیا لکپ نہ کرت و مگرب ءِ تہار ءِ سببا آ کسان کسان درا بوتنت۔ دوئیں پدگیر تالاپ ءِ کرا ٹیلاکی کنگا اتنت۔ آہاں شہ آپ ءِ ورگا ساری اے زانتگ ات کہ کینو برزا شتگ۔ تو تپنگ والا مردم یک جاہے نشتگ و آرام کنگا ات، وہدے کہ دوئیں پدگیر آئی ءِ کرا نشتگ اتنت۔ مگرب تہارا آہانی سگریٹانی ترشک گندگ بوتنت۔ پدا کینو ءَ دیست کرت کہ آ ورگا انت و آہانی گپ و تران ءِ توار داں آہاں سر بوگا انت۔ آئی ءَ رندا پیلوی ءَ تہاروکی ءَ مان شانت۔ کوہ ءِ نیاما سیاہی و تہاری، تالاپ ءِ کرا ہمروچی ئیں آؤکیں جانور اتکنت و انسانانی بو ءَ مارانا تہاروکی ءِ تہا در شتنت۔ کینو ءَ وتی پشت ءَ چیزے ءِ توار اشکت۔ جیونا ہلوتی ءَ گوشگا ات کہ کویوٹیٹو۔ آ گوں آئی ءَ دست بندی کنگا ات کہ ہاموش بہ بی۔ کینو گونڈو ءِ توار اشکت و آئی ءَ زانت کہ جیونا ءَ آئی ءِ سرارا گوں شالا مان پوشتا۔ تالاب ءِ کرا باکس ءِ جنگ ءِ توارے ات و ہمے ادارکی روژنائی ءَ کینو دیست کہ دو مردم وپتگاں، انچوش کہ کچک وسپنت، وہدے کہ سئیمی مردم آہانی نگہوانی ءَ کنگا انت۔ کینو ہمے باکس ءِ کمیں روژنائی ءَ تپنگ دیستگ ات و آئی ءِ رندا باکس ءِ ٹال مرتگ ات۔ بلے آئی ءَ کینو ءِ چمانی تہا یک عکسے جوڑ کرتگ ات۔ آئی ءَ دیست کرت کہ آ سئیں مردم کجام وڑا اتنت۔ دو واب اتنت و سئیمی ءَ تپنگ وتی کونڈانی نیاما ایر کرتگ و ریک ءِ سرا نشتگ ات۔ کینو مدان مدانا گار ءِ پشتا شت۔ جیونا ءِ چم دو ترپوکیں استالانی وڑا اتنت۔ کینو گوں ہاموشی آئی ءِ کرا اتک و وتی لنٹ آئی ءِ گل ءِ کرا کنانا یک راہے ہست، آئی ءَ گوشت۔ بلے آ ترا کشاں، اگاں من تپنگ والا ءِ کرا رسیں، کینو ءَ گوشت۔ منا ساریا رسگی انت۔ پدا دراہ شر بی۔ دو و وپتگ انت۔ آئی ءَ دست شہ شالا در کرت و آئی ءِ دست گپت۔ آ شہ استالانی روژنائی ءَ تئی اسپیتیں پوشاکاں دیست کنت۔ نہ، آئی ءَ گوشت۔ منا شہ ماہ ءِ درآیگا ساری روگ لوٹیت، آئی ءَ گوں نرمیں لبزاں گوشت۔ اگاں آ منا کشنت، آئی ءَ گوشت، تو بے تک و تواری ہمودا بکپ و وہدے آ رونت، گڑا تو لوریٹوا برو۔ کینو ءِ دست آئی ءِ دستا ات کہ کمے سرگا ات۔ ایشی ءَ ابید دگہ ہچ راہ نیست، آئی ءَ گوشت۔ ایوکا ہمے راہ انت، گوں سہب بوگا آ مارا گرنت۔ جیونا دد کنانا، برو اللہ سپاروکے، آئی ءَ گوشت۔ آئی ءَ جیونا ءَ شہ نزیک ءَ چارت۔ آ آئی ءِ مزنیں چمانا دیست کرت کت۔ کینو وتی دست شہار دات، وتی زہگارا دست جت۔ داں لہتے ساہتاں آئی ءَ وتی دست کویوٹیٹو ءِ سرا ایر کت۔ پدا وتی دست جیونا ءِ انارک ءِ سرا و جیونا ءَ وتی دم بند کرت۔ جیونا شہ گار ءِ دپا دیست کہ کینو وتی جراں کشگا انت، کوہنیں، درتگیں و گندگیں کہ تہاریں شپا ہم آئی ءَ دیست کرت۔ پدا جیونا ءَ دیست کہ آ چتور وتی مزنیں زہما گوں گٹ ءِ تاویزا بندگا انت، تانکہ آ آئی ءِ گٹا لڑونج بہ بی و آئی ءِ دوئیں دست یلہ بہ باں۔ آ پدا جیونا ءِ حدا نیات۔ داں لہتیں ساہتا آ گوں وتی سیاہیں سجہا گار ءِ دپا ساڑی بوت و پدا شت۔ جیونا گار ءِ دپا آتک و وتی چمی ڈنا شانک داتنت۔ آ ہمے وڑا چارگا لگت چوش کہ بوم شہ کوہ ءِ ٹنگا چاریت۔ زہگ آئی ءِ پشتا کمبل ءِ تہا واب ات۔ آئی ءِ سر کوپگ ءِ نیمگا چرت۔ آئی ءِ گرمیں دمارا مارانا جیونا قرار قرارا وتی دوا و جادوئی لبزانی ورد بنا کرتگ ات۔ وہدے آئی ءَ ڈنا چارت، گڑا شپ ءِ تہاروکی کمیں کم ات و شگرب ءِ نیمگا آزمان ءِ سرا کمیں روژنائی یے ودی بوگا ات، ہما جاہا کہ شہ اودا ماہ ءَ را درآیگی ات۔ وہدے آئی ءَ جہلا چم شانک داتاں، گڑا چوکیداری کنوکیں مرد ءِ دست ءِ ترپوکیں سگریٹ گندگ بوت۔ کینو شہ اسموتھ تلانکا مدان مدانا جہلا روگ بنا کرت۔ آئی ءَ وتی گردن چرینت تانکہ آئی ءِ مزنیں زہم آئی ءِ پشتا بئیت و گوں سنگا مہ لگیت۔ آئی ءَ و گوں زورا کوہارا گپتگ ات و آئی ءِ شپادیں پادانا کمک رستگ ات۔ آ گوں تلانکا لچتگ ات، تاں اے حدا کہ آئی ءِ سینگ ہوں گوں کوہا لچتگ ات تانکہ آ لگشت مہ کنت۔ کجام تہر ءِ توار؟ سنگ ءِ توار۔ جون ءِ سرا سنگ لگگ ءِ کسانیں توارے اوں جہل ءِ نندوکاں ابکہ کرت کاں۔ کجام اوں توار کہ گوں شپا سیادی مداریت، آ آہاں شیوار کرت کنت، بلے شپ ہاموش نہ ات۔ کسانیں بگل کہ آپ ءِ کرا اتنت، آ مرگانی وڑا ٹر کٹ کنگا اتنت۔ چرت ءِ تواراں دراہیں ہند وتی سرا زرتگ ات و کینو ءِ وتی موسیک آئی ءِ سر ءِ تہا شنگ و تالان ات۔ دژمن ءِ موسیک قرار و گوں نبز ءِ دریکگا ہوار شنگ ات و کہولی سوت بیمناک و تیز ات، چو کہ امریکی بہوریں پشی ءِ وڑا گرگا ات۔ ہترناکیں چرت ءَ وتی راگ برز برگ لوٹت، وہدے کہ پگل وتی سوت ءَ الہان کنگا ات۔ کینو ساہگ ءِ ڈولا روگا ات۔ لہتیں اینچ شپاد ءَ روگا رند آئی ءِ دراہیں طاقت سنگ ءِ سرا دیانا پدا دومی پاد لہتیں اینچ دیما رواں۔ آئی ءَ رند ءَ دست ءِ دل جہلا و پدا دومی دست تاں اے حدا کہ دراہیں جون بید ءِ سرگ ءَ جہلا بوتگ ات۔ کینو ءِ دپ پچ ات تانکہ دم کشگ ءِ توار ہم مہ بیت انت، پرچا کہ آئی ءَ زانت کہ چشیں چیزے نیست کہ گندگ مہ بیت۔ اگاں چوکیداری کنوکاں سر ءُ پری مارت ءُ آئی ءِ جان ءِ سر ءَ سیاہیں نشان دیست، گڑا آ زوت اد ءِ ساڑی بوگ ءَ سرپد باں۔ کینوا گوں ہیالداری ءَ کار گرگی ات، تانکہ گندگ مہ بیت۔ اے پیما آئرا داں جہل ءِ رسگ ءَ مزنیں وہدے لگت۔ آئی ءِ دل درک درک کنگا ات ءُ آئی ءِ دست ءُ پیشانی شہ ہید ءَ میستگ اتنت۔ آئی ءَ نشت ءُ مزنیں دمے کشت تانکہ کمے تاہیر بگیپت۔ نوں شہ دژمن ءَ آ 20 فٹ دور ات۔ آئی ءَ اے یات کنگ ءِ جہد کرت کہ دژمن ءُ آئی ءِ نیام ءِ ڈگار چونینی ات۔ اودا مزنیں سنگے و نہ ات کہ تچگ ءِ وہدا گوں آئی بہ اڑیت۔ آئی ءَ وتارا شری ءِ سرا تیار کرت۔ پدا آئی ءَ شگرب ءِ نیمگا چم شانک داتنت۔ لہتے ساہتاں رند ماہ در کئیت ءُ شہ آئی ءِ درآیگا ساری ارش کنگ بہ بیت۔ آ چوکیداری کنوکیں مردم ءِ یک دروشمے دیست کرت، بلے ہما وپتگیں دوئیں پدگیر گندگ نہ بوتنت۔ اے نگہوانی کنوک ات کہ کینو ہمشی ءِ پشتا ات۔ آئرا گوں شیواریا اشی حدا رسگی ات۔ آئی ءَ گوں ہاموشی ءُ ہیالداریا تاویز ءَ بندوکیں مزنیں زہمارا سست کرت۔ آئرا باز دیر بوتگ ات، پرچا کہ انچوش کہ آ جک بوت، شہ مگربا ماہ درا بوت ءُ کینو یک درچکے ءِ پشتا شت۔ اے یک پیریں ماہے ات، بلے شہ اشی روژنائی ءَ کوہ ءِ تہا رژنے ودی بوتگ ات۔ نوں چوکیداری کنوکیں مردم تالاپ ءِ کسانیں تیابا نشتگ ات ءُ آئی ءِ چم ماہ ءِ سرا سک اتنت۔ پدا آئی ءِ دیم کمے درا بوت، نوں زیات دیر کنگ ءِ گنجائش نیست ات۔ آ وہدے کہ وتی سرا چرینیت، کینو ارش بکنت، آئی ءِ ٹانگ چو اسپرنگ ءِ ڈولا ڈڈ ءُ سک بوگا اتنت۔ ہمے دمانا شہ برزا گریوگ ءِ توارے ات۔ نگہوانی کنوکیں مردما چک جت ءُ چارت ءُ توار ءِ اشکنگ ءِ کوشست کرت ءُ پدا اوشتات ءُ وپتگیناں یکے پاد اتک ءُ نشت ءُ میدان میدانا جست کرت ئے، اے چی یے؟ من نزانی، آئی ءَ گوشت۔ اے گریوگ ءِ وڑیں توارے ات، چو انسانی توارا، چو کہ زہگے ءِ۔ آ مردم کہ وپتگ ات، آئی ءَ گوشت، اے المی نہ انت، جنگل ءِ کچکے، کٹی یے ہوں ہمے پیما گریونت۔ من یک کٹی یے ءِ توار ساری ءَ اشکتگ ات۔ ہید چہ کینو ءِ پیشانی ءَ رچان چمانی تہا اتکنت ءُ آئی ءِ چم سچگا لگتنت۔ زہگ ءِ گریوگ ءِ توار پدا اتک ءُ نگہوانی کنوکیں مردما کوہ ءِ سر ءِ گار ءِ نیمگا چارت۔ بوت کنت جنگل ءِ کچکے بہ بی، آئی ءَ گوشت۔ ءُ کینو تپنگ ءِ کٹکگ ءِ توارے اشکت۔ اگاں اے کچکے، گڑا اے آئرا ہاموش کنت۔ آئی ءَ تپنگ چست کرت ءُ گوشت۔ کینو دنیگا ارش ءِ تہا ات کہ تپنگ ءَ توار کرت ءُ آئی ءِ روژنائی ءَ چمانی تہا یک اکسے جوڑ کرت۔ مزنیں زہم چست بوت ءُ پدا گردن ءَ ایر رواں داں سینگا شت۔ کینو یک بیمناکیں مشینے جوڑ بوتگ ات۔ آئی ءَ زہمارا یلہ دات ءُ تپنگ گپت۔ آئی ءِ طاقت، آئی ءِ رفتار، آئی ءِ کار چو مشین ءِ ڈولا اتنت۔ آ چرت ءُ نشتگیں مرد ءِ سرارا چو کٹگ ءِ ڈولا ٹکر ٹکر کرت۔ سیمی مردم کانسلونک ءِ ڈولا رواں تالاپا شت۔ پدا دومی نیمگا لکپگ ءِ مزنیں جہدے کرت، شہ اودا کہ تالاپ ءِ تہا تنکیں آپے رہتگ ات۔ آ مزنیں جہدے کنگا ات، بلے کینو باز بے رحم ءُ دلی چو سنگا بوتگ ات۔ آئی ءَ تپنگ ءِ گوڑا کجت ءُ پدا تپنگ چست کرت، نشانگ بست ءُ تپنگ آس دات۔ آئی ءَ دیست کہ آئی ءِ دژمن تالاپ ءِ تہا کپت ءُ کینو ہٹ جنانا شہ آپا گوست ءُ ماہ ءِ روژنائی ءَ آ ناامیت ءُ ترس آماچیں چمانا گندگا ات۔ کینو نشانگ بست ءُ دوئیں چمانی نیاما تیرے گور دات۔ پدا کینو گوں بے باوری ءَ پاد اتک، چیزے ردی بوتگ ات۔ پگول ءُ چرتانی توار بند بوتگ ات ءُ پدا کینو ءِ مج کمے صاف بوت ءُ آئی ءَ توار پجا آورت۔ ڈکی، افسوز ءَ سرریچیں گنوکی پیمیں چیہالے کہ شہ کوہ ءِ یک کسانیں گارے ءَ آیگا ات، اے مرگ ءِ چیہال ات۔ لاپازے! ہر یک مردمے ءَ را اے کہول ءِ واتری یات ات، بوت کنت لہتے پیریں مردم انچیں ہوں بنت کہ آہاں اشانا دیستگ، بلے ہما کہ آئی ءِ پس ءُ پیرکاں آہاں گوشتگ ات، آ کل اے باروا زانتنت۔ اے یک پشیمی ءِ رند ءِ حال انت۔ وہدے کسانیں بچکاں تچانا اے حال میتگا آورت ءُ اے حال یک دمان ءَ شنگ ءُ تالان بو کہ جیونا ءُ کینو واتر کرتگ ءُ آیگا انت ءُ دراہیں مردم آئی ءِ گندگا تچانا شتنت۔ روبرکت ءِ نیمگا روچ کوہ ءِ پشتا برکت بوہگا ات ءُ ڈگار ءِ سرا مزن مزنیں ساہگ تالان بوہگا اتاں ءُ بلکنا ہمے ٹوکا ندارہ کنوکانی سرا اثر دور داتگ ات۔ وہدے آ دوئیں چہ پرشتگیں دگا بہ شہرا سر بوتنت، گڑا تہنا نہ اتنت۔ کینو ساریا ءُ مدام ڈولا جیونا پشتا ات۔ روچ آہانی پشتا ات ءُ آہانی ساہگ دیما اتنت۔ انچوش مارگ بوہگا ات کہ آ دوئیناں تہارونکی ءِ دو ٹاور گون انت۔ کینو ءِ دستا تپنگ ات، وہدے کہ جیونا وتی شالارا چو گونی ءِ وڑا بڈا کرتگ ات کہ آئی ءِ تہا یک کسانیں بلے گرانیں بنڈلے ات۔ شال ءِ سرا لگتگیں ہون ہشک بوتگ ات۔ روگ ءِ تہا آ بنڈل سرگا ات، تاں دمبرانی ءُ پریشانی ءَ آئی ءِ دیم ملور ءُ کرنچ ءَ پر گندگ بوہگا ات۔ آئی ءِ مزنیں ٹیلگ بڈتگ اتاں۔ آ چو آزمانی ڈولا پیر و کوہن ودی بوگا ات۔ کینو ءِ لنٹ تنک و کلاجور چو سنگا اتاں و مہلوک ءَ گوشگا ات کہ آہاں گوں وتا ترس و بیم آورتگ۔ مہلوک گوشگا ات کہ انچوش زانگ بیت کہ آہاں شہ بنی آدم ءِ تجربہ ءَ جتا کنگ بوتگ۔ آ شہ ڈکھ و ویلاں گوزان دومی نیمگا اتکگ انت، چوش کہ آئی ءِ چپ و چاگردا جادوئی رکے بوتگ۔ او ہما مردم کہ تچانا آئی ءِ گندگا شتگ اتنت، آ مچی یک کر بوت، دانکہ آ بگوزنت، ہچ کسی ءَ گپ نہ جت۔ کینو و جیونا شہ شہرا ہمے وڑا گوستنت چوش کہ آ اودا نہ انت۔ نہ آہاں راستیں نیمگا چارت و نہ کہ چپیں پلوا، نہ برزا، نہ کہ جہلا۔ آ ایوکا دیما چارگا اتنت۔ آ ڈوپران اتنت، چوش کہ دارا جوڑ بوتگیں دوتک رونت۔ آہاں بیم ءِ سیاہیں کمبہے گون ات۔ وہدے آ شہ پکائیں پلستر بوتگیں شہرا گوستنت، گڑا دلاراں آہاں شہ پچیں کھڑکیاں چارت۔ وہدے کہ نوکراں شہ دروازگ ءِ ٹنگاں و ماتاں وتی گونڈوانا اسکرٹانی تہا چیر دات۔ کینو و جیونا سنگ و پلستر والائیں شہر شہرا گوزانا کاہ و بوچ والائیں گسانی نیمگا روان اتاں۔ ہمساہگ پشتا بوتنت دانکہ آ بگوزنت۔ جان ٹامس وتی دست چست کرت، بلے وش ات نہ گوشت۔ آئی ءِ دست داں ساہتی ءَ برزا منت۔ کینو ءِ گوشانی تہا کہولی سوت انچوش بیمناک ات، چو کہ پردردیں چیہالے ءَ۔ آ باز بے وار ات۔ آئی ءِ سوت چیہالانی جنگ جوڑ بوتگ ات۔ آ چہ ہما ہندا گوستنت کہ اودا آہانی لوگ سوچگ بوتگ اتاں، بلے آہاں آ پلوا نہ چارت۔ آہاں تیاب ءِ کرا کاہ و بوچ و ایندگہ چیزانا دور کرت و آپ ءِ نیمگا جنزان بوتاں۔ آہاں کینو ءِ پرشتگیں بوجیگ ءِ نیمگا ہم نہ چارت۔ آپ ءِ کر ءِ رسگا رند آ اوشتاتنت و خلیج ءِ نیمگا وتی چم شانک داتنت۔ پدا کینو ءَ تپنگ جہلا ایر کرت و شہ وتی جرانی تہا بے مٹیں مروارد در کرت۔ آئی ءَ مروارد چارت کہ چو شومک ءِ وڑا ات۔ شہ آئی ءِ اندرا شیطانی دپ و دیم کینو ءِ چمانی تہا سرک دئیگا اتنت و آئی ءَ جمبلوکیں آس ءِ روژنائی دیست و مروارد ءِ سرا آئرا تالاپ ءِ تہ ءِ مرد ءِ پرشتگیں چم گندگا اتکنت۔ مروارد ءِ سرا آئی ءَ کوہ ءِ ٹوٹو ہوں دیست کہ یک کسانیں گاری ءِ تہا تیر آماچ بوتگ ات و کپتگ ات۔ مروارد ترسناک ات، بہور و شومکی ءِ وڑا، و کینو ءَ دیوانگی ءَ سرریچیں مروارد ءِ سوت اشکت۔ کینو ءِ دست کمے سرت، آ میدان میدانا جیونا ءِ نیمگا چرت و مروارد آئی ءِ دیما دات۔ آ آئی ءِ کرا اوشتاتگ ات۔ آئی ءِ کوپگانی سرا دنیگا ہما مردگیں بار استگ ات۔ کینو ءَ دست ءِ مروارد ءَ را کمے چارت و پدا آئی ءَ کینو ءِ چمانی تہا چارت و گوں کراری ءَ گوشت، ناں، تو۔ کینو وتی دست ءَ پشت ءَ برت و گوں زور ءِ پر ءَ مروارد زر ءِ تہا چگل دات۔ برکت بوؤکیں روچ ءِ برمشانی تہا ترپوک دیانا کینو و جیونا آرا داں دیر ءَ چارگا اتنت۔ مروارد وشرنگیں سبزیں آپ ءِ جہلا روان ات۔ آئی ءِ سربرا روژنائی سبز و ڈولدار ات۔ آ باز جہلا ریک ءِ سرا کپت۔ آپ ءِ سربرا یک سبزیں رنگے آدینکے ات و مروارد آپ ءِ چیرا پرش ءِ سرا کپتگ ات۔ جہلا ساڑی ئیں یک تگسے ءَ مزنیں سٹ و کپے کرت، گڑا ریک ءِ یک کسانیں جمرے برزا ات و وہدے آ نشت، گڑا مرواردے جوڑ بوتگ ات۔ مروارد ءِ سوت ہلوت ءِ ڈولا بنا بوت و ہلاس بوت۔ بلوچی plate form YouTube channel.